بسم اللہ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ. نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی ان الكذب یہدی الی الفجور و ان الفجور یہدی الی النار. فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گشتے دروغ مردما گناہ نیمگا با، مردما بدپہلی نیمگا با و بدپہلی و گناہ مردما دوزخا با. و نبی صلی اللہ علیہ وسلم یروچی جوست کنک بھی گشتے بیت کنتے کہ صالحی مؤمن مردم بہلی بھی گشتے بیت کن ہنچی صالحی مؤمن مردما بلکہ آیتو کا بہلی ہا گشتے بیت کنتے کہ مؤمن مردم بزدلی بھی نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گشتے بیت کن بلکہ ہنچی مؤمن مردما بل بزدلی فرمائنتے گشتے بیت کنتے کہ مؤمن مردم دروگ بندی بھی گشتے مؤمن دروگ نہ بندی. نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گشتے مؤمن دروگ نہ بندی. بھلے اتکا حدیث ہاں کہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت داتا مردم صحیح حالتا یا کہ صحیح جاگیا دروگ بست کا مصلحت وستا. ہن چونکہ حدیث اتکا ام کلثوم بنت عقبہ ابن ابی معیط فرمائنتے ام کلثوم گشتے لم اسمع النبی صلی اللہ علیہ وسلم یرخص بالکذب الا فی ثلاث. گشتے نبی صلی اللہ علیہ وسلم اجازت نہ داتا دروگے مگر صحیح حالتا یا کہ صحیح جاگیا. اولی حالت ہمیشہ گشتے فی الاصلاح بین الناس، دو قبیلہ وطموتا جنگا، دو قوم وطموتا جنگا، دو مردم وطموتا جنگا تو لوٹے شان وشان کنے تو لوٹے شان تو کہ اصلاح کنے گوڑا ای جاگیا جائزی تھی وستا دروگ بندہ چھتو تو روے مثلا ای مردمان کھیر رہا تو گشے پلا مردم پشومانا آئیں شمارا دوست بھی لوٹاں پدا پیسرگی مردم ببا شمے گما لوٹاں شمے گما وشان ببا آئیں نگوشتا تو دروگ بند گائے تاکہ وشان ببا. ہمیں ڈولا دو مردم مثلا وطموتا جنگی تو روے توکا شانی دوینانی درمیان اصلاح کنے تو گشے پلانیتی تعریف کتا پلانی پشومانی دومی کے کر رہا روے ہمیں ڈول گشے تاکہ پدا تپاک ببا و اصلاح بھی ای دروگی نہیں. اور دومی جا گیا ہمیں حدیث آتکا گشتے الحرب جنگا بزن وقتی کہ مسلمان گو کافران گو جنگ با ادا جائزین دروگ بلے کجام دروگ علماء فرمائنا گشتے ہما دروگ کہ آیتو کا خیانت نیستے، ہما دروگ کہ آیتو کا غداری نی چطو اے ہما دروگا مثلا نبی صلی اللہ علیہ وسلم بیتا اگا جنگ میدان نشتا جنگی روگی بیتا مردمان دے ما چی گوشتگی مثلا جنگا ما ای ملکا روگا ہے نا آئیے دگے ملکی نام داتا کہ ما دگے ملکی روگائیں تاکہ ای ملک مردم صحیح مبا اصلا ای ملک مردم دشمنا وطموتا مدا ما مسلمان بزن کافر جنگا. نبی صلی اللہ علیہ وسلم اگر لوٹتا کہ برو شانگو جنگ بکا ہمیں وتی مردمان توکا گوشتگی کہ ما دگے ملکی روگائیں ای دروگ. لیکن ہنچی دروگ کہ ای توکا خیانت ہستی جائز نہیں. مثال ہنی دشمنی ما مسلمان گو کافریاں جنگ یوں دشمنی مثال اتفاق بیت میں آیانی درمیانا کہ ای وقتا ما ای سالہ جنگ بند دی جنگ نہ کنی ادا جائز نہیں کہ ما مسلمان خیانت بکنی و غداری بکنی بروی آئین سر حملہ بکنی چیئے میں آئین درمیانا اتفاق بیتا کہ جنگ نہیں استے ای حالتا غداری خیانت جائز نہیں. ہنچو ما گشتگا ہما جنگی کہ دشمنی میں آئین درمیان جنگ ہستے ما وتی ملکہ در کا آئین لوٹے روے آئین سر حملہ کنے ہمیں حالتا کہ صحیح مبا ہمیں دروگ جائزیں. اور صحیح حالتا کجام دروگ جائزیں نبی صلی اللہ علیہ وسلم ہمیں حدیثات کا گشتے مردین مرد گوتی جنین خبر کن دروگ بندی جنین گوتی مردین خبر کن دروگ بندی تاکہ آئین تو کا دوستی و اتفاق بھی ای دروگاں پروانی. مثال جنین ڈولاری جنین نہیں دروگ بندی سرائی گشتے تئی ڈولی شرنگ موتی زندگیاں نہیں تا شریں آئی مقصد چیئے کہ ما اتفاق بھی اور مرد بلکہ ہمیں ڈولا منی ڈولا چو چارگ نبی وتی مرد سرا دروگ بندی گشتے تئی ڈولے مردین موتی زندگیاں نہیں تا ای جائزاں چیا تاکہ آئین تو کا اتفاق و دوستی بھی بیتے و یاد جاگا و یاد دل ببا ای صحیح جاگیاں دروگ جائزیں کہ مردم اگاں دروگ بندی.